ته سهي اهو مرشد سائين آ الائي ڇا آ. ها ها وڃانس ٿو الائي ڪهڙو مرشد آ هن مهل اچي ويندو آ مهانگائي جي دور ۾. ڏسانس ته وڃي اسان جا به سڀ مرشد آهن. سائين مرشدان جا. بسم الله سائين مرشد بسم الله خوش آهيو خير خير بابا خير خير خوش هوندي خوش هوندي بابا اچو اسان هلو بابا هلو هلو مرشد بابا هلو بابا اور نه اهي ريليون بليون ته وچاء مرشد سائين اچي ٿو. ويهو سائين ويهو هتي بابا ويهو. ها بابا ويهون ٿا. اڙي غريبي لڏو آ بس ڇا ڪيون سي. بس بابا صحيح آ بابا مهانگائي جو دور آ ڏسين ٿو غريب لڏو. مرشدن کي ڪجهه نه ٿو ٿئي اچڻ ۾ پر بس بسم الله بسم الله. وري ته ڇا چئي بابا. نه نه خير آ خير آ بس ائين. بابا ويهه ويهه تون به ويهه نه. مان سائين توهان جي پوئتي هتي ويهندس مان چاهيان ڇا نه مان بابا هت ٿو ويهان. سائين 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 مرشد خوش آهيو دعا ڪيو. بابا اسان به توهان جا ئي مريد آهيون بس دعا ڪيو پر توهان لاء الله خير ڪري خوش آهيو نه مرشد سائين. خير آ خير آ مريد تون ٻڌاء خوش آن. بابا دعا آهي توهان جي توهان جهڙا مرشد هوندا ته پوء اسان ڏچي ۾ هونداسين. اهو مريد ڇا چئي بابا اسان سڪون ۾ هونداسين بس توهان جي دعا کپي. اسان مرشدن جي سدائين دعا اٿو بابا الله سائين ٻيڙا ئي پار ڪندا. ڀلا هاڻي توهان اچي ويو هاڻي ويهو خير سان مان سودڙو ٻودڙو به وٺي اچان توهان لاء. ها همٿ ڪر سودو وٺي ڀلا بوتل ڪهڙي آڻيان پوء نه ٻڌايو ته سهي نه ان جو نالو ٻالو ڪجهه. ها مريد اهو مان ٻيو ڪجهه نه پيئندو آهيان اهو ٽن کان ورتيون اچجانء بس اهو بس ننڍڙو اهو ٽنڙو. ها ها اهو ورتيون اچجانء. الڪو بلڪو نه ٿيندو ان کان ڀلا صفا. نه ٽن پيئندو آهيان نه مان. اهو ته خير مان ڏسندم ڀلا گوشت ٻوشت ڪو ڇا آڻيان بس جيڪو وڻي آڻجانء ڇيلي جو ملي وڃي ته بهتر آ. ها ها ها. ها معنيٰ ڇيلي جو هجي. جي جي. هل ٺيڪ آ مان وڃان مرشد لاء آڻيان بابا ڪيئن نه توهان سالن کان پوء ڀيرو ڪيو آ. ها ٻيڙا مان وڃان پار سائين اٿو دعا ڪجو بس هاڻي. بس الله سائين خير ڪندو. مريدياڻي پردو لاهه ڀلا. نه نه مرشد اهو ڪيئن ٿو چوين. بابا پردو لاهه ته مرشد سڃاڻي قيامت جي ڏينهن ڪيئن سڃاڻيندومانء ته هي منهنجو مريدياڻي آ مان جنت ۾ ڪيئن وٺي ويندومانء. مرشد جهليل آ ته ڪنهن غير مرد جي سامهون پردو نه کولجان. مريدياڻي ضد نه ڪر قيامت جي ڏينهن ڪيئن سڃاڻيندومانء. ملائڪ وٺ ڪري ويندئي مرشد ضامن ته ٿئي نه سڃاڻي ته سهي نه ٻوٿ سڃاڻي ته سهي نه ڪڍ بابا ٻوٿ ڏيکار. مريدياڻي تون دلجاء ڪر قيامت جي ڏينهن تنهنجو جنت ۾ وڃڻ پڪو. رن هيڏي آ اٿي. رن ڏي ته خبر اهو پردو ڀلا ڪيئن لاٿي. مان کي ته مرشد چيو ته پردو لاهه ته قيامت جي ڏينهن توکي مان ڪيئن سڃاڻيندس ته منهنجي مريدياڻي ڪير آ. مان ته مرشد جي چوڻ تي پردو. چي مرشد کي ته مان ڏسان ٿو توکي ته ڏسان. انهن ٺڳن مرشدن مون ڦاسي آئون سڀ ٽوپيون نرڙا تي اچي مرشد ٿا ٿين. ان مرشد کي ته اڄ مان وڃي ڏسان ٿو. اهو چاقون به آهي اڄ ڏسانس ته هن کي مرشد کي سڀ مرشد آهن اڄ ڏسانس ته وڃي. ويٺو آهان نه مرشد سائين. ها بابا مريد ويٺ ويهه ويهه ويٺو آهيان. ويهان ٿو وي تڪڙ ڪهڙي آ ڀلا. لي حال احوال موٽي آيو شهر مان با. ها ها سڀ ڪجهه وٺي آندومانء سڀ ڪجهه جيڪو تو چيو هو پر پاڙي وارا آهن اسان جا ٿورڙا آهن بکيا آهن جي مان چوندومانء رات ٻارڙي کي موڪليندا شام جو گلاسڙو ڏيئي بوتل لاء. ڪنڙو اورتي ڪر ته ٻڌايانء ڀلا ڇا ڇا وٺي آندومانء. هل ٻڌاء ٻڌاء ڀلا. هي مريد ڇا ڪئي؟ توهان به مرشد بابا چريا آهيو الائي ڇا؟ قيامت جي ڏينهن ڀلا مان ڪيئن سڃاڻيان ته مرشد ڪير آ؟ ڪن ڪپيل هوندئي ته مان تنهنجو پاسو وٺندم نه چوندم هي آ اسان جو مرشد.